ميدان ڪربلا ۾ هڪڙي عورت آ نقاب پوش آ جيڪا رڻ ڪربلا جو ٻهاري پئي. مون پڇا ڪئي اما هن ڪربلا جي ميدان کي ڇو ٿي ٻهارين؟ هتي ڪير اچڻ وارو آ جو ٻهاري ٿي ڏين؟ اها ٿي فرمائي او شهر بانو مان حسين جي اما فاطمة الزهرا آهيان. او ٻچا! سڀاڻي منهنجو ٻچو هتي تلوارن ۽ تيرن مان زخمي ٿيندو، زمين تي پٽ تي پوندو. مون کي حياء ٿو اچي، متان ڪو پٿر ڪا ڪاٺي منهنجي ٻچي جي جسم ۾ نه لڳي، منهنجي ٻچي جي جسم کي تڪليف نه پهچي. مان ان جي ڪري ڪڪرا ڪربلا جا ميڙڻ جهڙا ئي آهيان. جڏهن قافلو ڪربلا مان نڪتو آ، يزيد جي دربار تان وڃي پيو. هنن ظالمن ڇا ڪيو جو اهل بيتن جا سر نيزن تي سوار ڪيو. امام حسين جو سر نيزي تي سوار آ، ٻچڙن جا سر نيزي تي سوار هن. 16 ڄڻا بنو هاشم جي گهراڻي وارا، نبي جا ٻچا، علي جا شهزادا، تن جا سر نيزن تي سوار هن کڻي يزيد ڏي پيا وڃن. اسان انعام وٺنداسين، اڪرام وٺنداسين. رستي ۾ هلندي هلندي منجهند جو ٽائيم آ، گرمي جي موسم آ، مانجهاندو ٽارڻ جي لاء هڪ جاء تي ويٺا، چون ٿا، مانجهاندو ٽاريون، گرمي لهي، پوء سفر اڳيان ٿا وڌايون. حضرت سيده سڪينه سانئڻ، بي بي سڪينه، قافلي کان ٿورڙو پاسي تي هڪڙو وڻ هجي، ان اوٽ ۾ ڇانو ۾ سمهي پئي. گرمي جي موسم ۾ ننڊ اچي وئي، ٿڌي هوا جو لڳي، بي بي سانئڻ کي ننڊ اچي وئي. هوڏانهن قافلو دمشق جي لاء روانو ٿي ويو. هنن کان بي بي سڪينه پوئتي وسري وئي، ياد نه رهي. سفر ۾ ٿورو اڳيان جو وڌيا، جنهن جي هٿ ۾ حضرت امام حسين جو نيزو پاڪ هيو، جنهن تي سر اقدس رکيل هيو، اهو نيزو هٿ مان نڪري وڃي زمين ۾ کپي ويو. هن ٻاهر ڪڍڻ جي ڪوشش ڪئي، نيزو نڪري نه پيو. ڪافي ڪوشش ڪئي، يارن دوستن کي وٺي آيو ته هن نيزي کي ٻاهر ڪڍو، نيزو ڪيئن نڪري جو حسين جي نظر پنهنجي شهزادي سڪينه جي مٿان هئي ته منهنجي نياڻي پوئتي رهجي وئي. يزيدي ويا حضرت امام زين العابدين کي وٺي آيا. زين العابدين ڏس تنهنجي ابي جي سر وارو نيزو اڳيان نڪري نٿو، اڳيان وڌي نٿو. حضرت امام زين العابدين سمجهي ويو ته ڪو راز آ. اچي بي بي زينب سائڻ سان ڳالهه ڪئي، او پڦي سائڻ هي ڇا ماجرا آهي جو ابي جو سر مبارڪ اڳيان نٿو وڌي. حضرت سيده زينب سائڻ فرمايو ته قافلي تي نظر وجهو ڪو پوئتي رهجي ته ڪونه ويو آ، ڪو پويان رهجي ته نه ويو، نظر جو وجهن ته سڪينه غائب آ، حضرت امام حسين جي لاڏلي نياڻي پوئتي رهجي وئي آ. بي بي سائڻ دانهن ڪري چيو ته مون پوئتي موٽو، واپس ورو، هلي شهزادي کي واپس وٺي اچو. تڪڙي تڪڙي واپس آيا. پري کان بي بي زينب جي نظر پئي ته سڪينه ڪنهن عورت جي هنج ۾ آ ۽ ان کي واقعه ڪربلا ٻڌائي. چئي ٿي اما! منهنجو ادو علي اصغر هيئن شهيد ٿيو هيو. علي اڪبر کي هيئن تير تلوارون لڳيون هيون. چاچي عباس جا بازو هيئن ڪٽيا هيا. بابي حسين کي هيئن اذيت ڏني وئي هئي. واقعو ٻڌائي پيو. ان رڻ ريگستان ۾ ان پاڪ دامن عورت جي سڏڪن جا آواز پيا اچن. روئڻ جو آواز پيو اچي. ويجهو وئي. بي بي زينب سائڻ چيو، اما تنهنجا احسان، اسان جي ٻچڙي جو نياڻي جو خيال ڪيوئي، تون ڪير آ جو هن ريگستان ۾ اسان جي پرگهور لڌي اٿئي. هن نقاب هٽايو، او زينب سڃاڻين نه ٿي، مان تنهنجي اما فاطمة الزهرا آهيان، تنهنجي جيجل اما فاطمه آهيان، تنهنجي ٻچي سڪينه جي سار لهڻ جي لاء آئي آهيان. اڪيلي تنها هئي. تنهائي ۾ مان پنهنجي نياڻي کي اڪيلو نه پئي ڇڏڻ چاهيو. بي بي زينب جي دانهن نڪري وئي. فرمائي ٿي، اما تنهنجا احسان جو هن سفر ۾ مشڪل ۾ اسان جي سار لڌي اٿئي. الله اڪبر. روايتن ۾ اچي ٿو ته دمشق جي وچ ۾ هڪڙو چرچ هيو، عبادت خانو هيو عيسائين جو. ان ڏٺو ته ڪو قافلو اچي ٿو پيو، جنهن جي عورتن کي قيد ڪيو ويو آ، جن جي نياڻين کي قيدي بڻائي، مردن جا سر نيزن تي سوار ڪري ۽ انهن کي آندو پيو ٿو وڃي. هي سمجهي ويو ته هي ڪو معمولي قافلو ناهي. پڇا ڪيائين، ڪير آهيو؟ ڪٿان آيا آهيو؟ چيائين، نبي جو نواسو حسين آ، ان جو قافلو هيو. يزيد جي خلاف بغاوت ڪئي، اسان انهن کي قتل ڪيو آ، هاڻي يزيد ڏي ٿا وڃون. ان عيسائي پادري چيو، ادا، توهان کي 10,000 درهم ٿو ڏيان، توهان جي خدمت ڪندس، ماني کارائيندس، بس اهو اڄوڪي رات سر حسين منهنجي حوالي ڪجي. اڄوڪي رات جي لاء امام حسين جو سر منهنجي حوالي ڪيو. پيسن جي لالچ ڏسي ان چيو، پيسا توکي، پيسا وٺي سر حسين ان جي حوالي ڪين. هن ڇا ڪيو پادري؟ حضرت امام عالي مقام جي ٻچڙن کي، نياڻين کي، پاڪ دامنن کي حجري ۾ رهايائين، ماني کارايائين، پاڻي پياريائين، بستر ڏنائين، اٽي لٽي جو بندوبست ڪيائين. سبحان الله جڏهن رات ٿي آ، شمع ٻاري حضرت امام عالي مقام جو سر پاڪ کڻي هڪڙي طشت تي رکيائين، ٿالهه تي رکيائين. هيء سامهون ڏٺائين ته ڳلن تي گرد و غبار لڳل آ، سونهاري مبارڪ رت ۾ رنگين آ. هن ڇا ڪيو جو پاڻي پاڪ ڀري حضرت امام حسين جا ڳل ڌوتا. واهه پادري تنهنجا ڀاڳ، واهه تنهنجا نصيب. هن ڇا ڪيو؟ امام حسين جو چهرو ڌوتئين، ڏاڙهي مبارڪ کي ڌوتو اٿئين، زلف مبارڪ ڌوتئين، ڌوئي صاف ڪري حضرت امام حسين جو سر کڻي پنهنجي مسند تي رکيائين ۽ پٽ تي گوڏا ادب جا ٻڌي، هٿ ٻڌي بيٺو آ، اکين مان لڙڪ وهن پيا. روئندي روئندي رات جو پويون پهر ٿيو آ، اچانڪ آواز آيو، او پادري، ڪمري کان ٻاهر نڪر، ڪمري کان ٻاهر ٿي جو حسين جي اما فاطمه پنهنجي ٻچي جي چهري جو ديدار ڪرڻ آئي آهي. آواز آيو، تو اسان جي ٻچن جي خدمت ڪئي آهي، بدلي ۾ اسان توکي دنيا ۾ ايمان ٿا ڏيون، قيامت ۾ توکي جنت جو حقدار ٿا بڻايون. الله اڪبر. هيء منهنجي زبان ۽ منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان ۽ منهنجو قلم او هر حور حسين کي هار وڌا، هر حور حسين کي هار وڌا. وئي ڪربل بڻجي باغ ارم ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان.